Алматы облысы, Ұйғыр ауданы, Шонжы селосы. Илья Молотов Бахтияр атындағы номер 3-ші орта мектебінің 8-ші сынып оқушысы Нариманова Алина Расулқызы. Мен сіздерге Абай Құнанбаевтың 11-ші қара сөзін өз ана тілім ұйғыр тілінде мәнерлеп айтып бергім келеді. بەزىلەر خۇدادىن پەرزەنت تىلەيدۇ. ئۇ پەرزەنتنى نېمە قىلىدۇ؟ ئۆلگەندە ئورنۇمنى باسسۇن، روھىمغا قۇرئان ئوقۇسۇن، قېرىغان چېغىمدا بېقىپ كۈتسۇن دەمدۇ؟ ئۇلارنىڭ مۇشۇندىن باشقا ئويى بارمۇ؟ بالام ئورنۇمنى باسسۇن دېگەن نېمە گەپ؟ ئۆزۈڭدىن قالغان دۇنيا ئىگىسىز قالىدۇ دەمسەن؟ قالغان دۇنيانىڭ غېمىنى سەن يېمەكچىمىسەن؟ ئۆلۈپ كېتىپ بارغان چاغدا ئۆزگىگە قىزغىنىپ ئېيتقان گېپىڭمۇ؟ ئۆزگىگە قىيمايدىغان نېمە ئارتۇقچە ئورنۇڭ بار ئىدى؟ بالىنىڭ ياخشىسى قىزىق، يامىنى كۆيۈك. مۇشۇنداق بولىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ يەنە نېمىشقا سورىدىڭ؟ ئۆزۈڭنىڭ دۇنيادا كۆرگەن خورلۇقۇڭ ئاز بولدىمۇ؟ ئۆزۈڭنىڭ قىلغان ئىتلىقىڭ ئاز بولدىمۇ؟ ئەمدى بىر پەرزەنتنى تۇغقۇزۇپ، ئۇنى ئىتلىققا، ئۇنى خورلۇق كۆرۈشكە نېمە شۇنچە ئامراق بولدۇڭ؟ بالام روھىمغا قۇرئان ئوقۇسۇن دېسەڭ، تىرىكىڭدە ياخشى قىلغان ئادەملىرىڭ كۆپ بولسا، ئۇ چاغدا كىم ساڭا قۇرئان ئوقۇمايدۇ؟ ئەگەر يامانلىقىڭ كۆپ بولسا، ئۇ چاغدا بالاڭنىڭ ئوقۇغان قۇرئىنى سېنى نېمىگە يەتكۈزمەكچى؟ تىرىكىڭدە ئۆزۈڭ ئۆزۈڭ قىلالمىغان ئىشلارنى ئۆلگەندە بالام قىلىدۇ دەمسەن؟ ئاخىرەت ئۈچۈن پەرزەنت تىلىسەڭ، پەرزەنتنى ياش ئۆلسۇن دېگىنىڭ. ئەر يەتسۇن دېسەڭ، ئەر يېتىپ، ئاتا-ئانىسىنى دوزاختىن قۇتۇلدۇرىدىغان بالا قازاقتىن تۇغۇلۇپتىمۇ؟ قېرىغان چېغىمدا بېقىپ كۈتىدۇ دېسەڭ، ئۇمۇ بوش سۆز. بىرىنچىدىن، سەن شۇ چوڭقۇر قېرىلىققا يېتەلەمسەن يا يېتەلمەمسەن؟ ئىككىنچىدىن، بالاڭ كۆيۈمچان بولۇپ، سېنى بېقىپ كۈتىدىغان دەرىجىگە كېلەلەمدۇ يا كېلەلمەمدۇ؟ ئۈچىنچىدىن، ئەگەر سېنىڭ مېلىڭ بار بولسا، كىم ئاسرىمايدۇ؟ ئەگەر مېلىڭ يوق بولسا، قانداق ئاسراش مۇكەممەل بولىدۇ؟ بالىنىڭ مال تاپارلىق يا مال چاچارلىق دەرىجىگە يېتىشىمۇ ئىككى تايىن نەرسە. خوش، ئاللا تائالا ساڭا پەرزەنت بەردى دەيلۇق. سەن شۇ پەرزەنتنى بېقىپ كۈتەلەمسەن؟ ئاسراپ، پەرۋىشلەپ، ياخشى ئادەملەر قاتارىغا قوشالامسەن؟ ياق، قوشالمايسەن. ئەينە ئەۋۇنى ئېپىرمە، ئەينە مۇنى ئېپىرمە دەپ ئالدايسەن. ئاندىن ئۆزۈڭنىڭ قىلغان ئىشىڭغا ئۆزۈڭ مەز بولۇپ كۈلىسەن. ئاخىرى بالاڭ ئالدامچى بولۇپ چىقسا، كىمدىن كۆرىسەن؟ تىلا دەپ ئەتەي بىرنى تىلغۇزۇپ، ئاندىن سۆز ئاڭلىماس بۇ چاتاقچى، تەگمەڭلارا! دەپ بالىنىڭ غۇرۇرىغا تېگىپ، راسا تەنتەكلىك تۈگىتىسەن. دىنىي ئوقۇشقا بەرگەندە، خەت تونۇساڭ يېتىدۇ، دەپ ئەرزان موللا تاپىسەن. بۇ دۇنيادا قۇ شۇم ئادەم بولمىساڭ، پالانچىنىڭ بالىسى سېنى سىرتىڭدىن سېتىپ كېتىدۇ، دەپ بىر جانغا ئىشەنگۈسىز قىلىسەن. مۇشۇما سېنىڭ بەرگەن تەربىيەڭ؟ مۇنداق بالىدىن قانداق ياخشىلىق كۈتمەكچىسەن؟ شۇنداقلا ئۆرۈلۈپ-چۆرۈلۈپ بىرەردىن مال-دۇنيا تىلەيسەن. سەن شۇ مال-دۇنيانى خۇدادىن تىلىدىڭمۇ؟ ياق، خۇدادىن تىلىمىدىڭ. خۇداغۇ بېرىدىغۇ، بىراق سەن شۇنى ئالالمايسەنغۇ. خۇدا ئەمگەك قىلسۇن، مال-دۇنيا تاپسۇن دەپ ساڭا كۈچ-قۇۋۋەت بەردى. سەن ئۇ كۈچ-قۇۋۋەتنى ئىشلىتەلمەيسەن. كۈچ-قۇۋۋەتنىڭ ئورنىنى سەرپ قىلسۇن دەپ ساڭا ئىلىم-پەن بەردى. سەن ئۇ ئىلىم-پەننى ئوقۇمايسەن. كىم ئىلىم-پەن ئوقۇسا، شۇنىڭ چۈشلۈك ئەقىل-پاراسەت بەردى. قېنى سېنىڭ شۇ ئەقلىڭ؟ نەگە كەتتى؟ كىم بىلسۇن؟ بۇ دۇنيادا ئېرىنمەي ئوقەت قىلىپ، ئۆز ئورنۇڭنى تېپىپ ياشىساڭ، كىم باي بولمايدۇ؟ ھە، سەن بۇنى ئويلىمىدىڭ. سېنىڭ ئويلىغىنىڭ بىرەرنى ئالداپ ئېلىش، بىرەرنى قورقۇتۇپ ئېلىش، بىرەردىن يالۋۇرۇپ ئېلىش. سېنىڭ دائىم ئويلىغىنىڭ شۇ. بۇ سېنىڭ خۇدادىن تىلەپ ئالغىنىڭغا ياتمايدۇ. ئۆزۈڭنىڭ ھار-نومۇسۇڭنى سېتىپ، ئابرۇيۇڭنى چۈگۈپ، ئادەم دېگەن ئۇلۇغ ئېتىڭنىڭ دەرىجىسىنى چۈشۈرگەنلىك. خوش، شۇنداق قىلىپ يۈرۈپ، مال-دۇنيا تېپىپ، باي بولدۇڭ. بىراق سەن شۇ مال-دۇنيالىرىڭنى سەرپ قىلىپ، ئىلىم-پەن تېپىشىڭ كېرەكقۇ. سەن ئۆزۈڭ تاپالمىساڭمۇ، سېنىڭ بالاڭ تېپىشى كېرەك. ئىلىم-پەنسىز ئاخىرەتمۇ، مال-دۇنيامۇ يوق. ئىلىم-پەنسىز ئوقۇغان نامىزىڭ، تۇتقان روزاڭ ھېچبىر سېنى ئىناۋەت ئورنىغا ئاپارمايدۇ. مالنى ئىشلىق بىلەن تېپىپ، ئىشلىق بىلەن ئاياغلاشىسەن. ھەر كىشى مالنى ئوغرىچىلىق بىلەن تېپىپ، ئالدامچىلىق بىلەن خەجلەيدۇ. مەيۋەت، غەزەپ، كۆيۈك، ئۈچ نەرسە سېنىڭ بوينۇڭدىن قالمايدۇ. بار چاغدا بايمەن دەپ ماختىنىسەن. يوق چاغدا بىر چاغلاردا مېنىڭدىن بولغان دەپ كۆرەڭلەيسەن. گادايلىققا ئۇچرىغاندا تىلەمچىلىككە ئۇچرايسەن.